مان جي عزت کي ٿو لٽي مديني جي شهر ۾. ادا اهڙي جي تعريف جيڪو نه ڪري سو وڏو ذليل ۽ بي حيا آهي جو ظالم. جنهن مصطفيٰ جي ٻچڙن کي ايذايو، مصطفيٰ جي ٻچڙن تي ظلم ڪيا، بيت الله جي مٿان پٿر وسرايائين ۽ ڪعبي جي غلاف کي باهه لڳي. اهڙي ماڻهو جي ظلم جي ڪا حد ئي ڪانهي. امام حسين سهڻي جو دور به اهو ئي هو. امام صاحب ڏٺو ته يزيد پليد آ، بي دين آ، زاني آ، شرابي آ، وڏو بي حياء آ، ايتري قدر جو رڇن ۽ ڪتن جون بڇون ڪرائيندو هو. علامه ابن ڪثير البداية والنهاية ۾ آندو آ ته جيڪڏهن يزيد جو ڪو ڪتو مرندو هو ته ماڻهو فاتح ڪرڻ ايندا هئا. ڏک کان ايترو ڏک ڪندو هو. هاڻي اخبار لکو ته باقاعدي ڪتن جا جنازا ٿا چڙهن، قبرستان ٿا اچن، مٿان مٿان مزارون ٿا ٺاهين. ماڻهن کان ننڊ نڪري هاڻي ڪتن سان پيا شروع ٿيو. الله تعالي پناهه ۾ رکي. حضرت امام عالي مقام جو ظالم آ، بي دين آ، بيعت هن جي نه ڪبي. ۽ اصول آ ته هميشه الله جي پيارن پنهنجي سر جا سودا ڪيا پر باطل جي اڳيان جهڪيا نه. حضرت ابراهيم جو دور آ، نمرود پوري دنيا تي بادشاهي ٿو هلائي، خدائي جي دعويٰ ٿو ڪري، ابراهيم عليه السلام انهي باطل جي اڳيان جهڪي نه ٿو، باهه ۾ ٿا چڙهائين قبول ٿو ڪري، جلاوطن ٿا ڪن قبول ٿو ڪري، جو ڪجهه ڪن ٿا قبول ٿو ڪري پر باطل جي اڳيان جهڪي نه ٿو. حضرت موسيٰ عليه السلام نمرود جي فرعون جي اڳيان جهڪي نه ٿو، محمد عربي صلي الله عليه وسلم ابوجهل جي اڳيان جهڪي نه ٿو، هاڻي حسين جو وارو آيو آهي هي به يزيد جي اڳيان جهڪي نه ٿو. ايڏا يزيد جا ظلم هيا. رجب شريف جو مهينو آ، امام عالي مقام مديني طيبه کي ڇڏڻ جو ارادو ڪيو. تاريخ ۾ اختلاف آ، هڪ روايت آهي 28 رجب جي. ٻيء ۾ آيو آهي 27 رجب المرجب، جنهن ستاويهين تي مصطفيٰ معراج ڪيو، انهي ستاويهين تي حسين جي شهادت جو معراج شروع ٿو ٿئي. حضور سائين جي ذات تان برڪات عرشن جي مٿان جا هي ڪربلا معليٰ ڏانهن روانو ٿيڻ وارو آهي، مديني طيبه کي ڇڏڻ جو ارادو ٿو ڪري، سڌو رات سهڻي نبي سائين جي مزار تي حاضري ٿو ڏئي. محبوب جي مزار به مزار آ سي الله تعالي شر ادب ۽ محبت سان نصيب ڪري. ها سائين فرمايو من زارني بعد وفاتي فڪانما زارني في حياتي، جنهن منهنجي زيارت منهنجي وفات کان بعد ڪئي ته گويا ته منهنجي جيئري منهنجو ديدار ڪيائين. ڇو ته حضور سائين ته پنهنجي زيارت ڪندڙ کي ڏسن ٿا لڳا. اسين توکان نه ٿا ڏسون، تنهنجي منهنجي سمجهه جو ۽ تنهنجي منهنجي نظر جو قصور آ، پر جيڪي الله جا پيارا آهن سي اتي وڃن ٿا تڏهن ڏسن ٿا، پر جي اتي ناهن پري آهن ته به پرينء کي پسن ٿا. ڪنهن کي فرمائي ٿو پٽيان ته انڌيون پر پوريون پرين پسن. اکيون کوليان ٿو ته انڌيون آهن، توکي مون کي ٿيون ڏسن، ۽ پوريان ٿو بند ڪري مراقبو ٿو ڪيان ته پرين ٿيون پسن. فرمائي ٿو پٽيان ته انڌيون پر پوريون پرين پسن. تان پڙهي حقيقت پيش ڪيائين. آرام ٿو فرمائي، سائين ديدار ڪرانس. فرمايو، پٽ اها ڪا نئين ڳالهه تنهنجي لاء ناهي، تنهنجي مقدر ۾ شهادت آ، تون وڃ شهادت حاصل ڪر. وري اما خاتون جنت مزار تي آيو، اما اسي ڪي واسطي جبريل گهوارا هلاتي ٿي. اسي ڪي واسطي جبريل گهوارا هلاتي ٿي، هميشه ميوي جنت ڪي وو لالا ڪر کلاتي ٿي. ڇا ان جي لاء اسان جي خدمت ٿئي ٿي ته اسان مديني کي ڇڏيون؟ امان جي طرفان به ساڳيو فرمان ٿيو. الوداع جي تياري ٿي. سلام الوداع پڙهي ٿو پيو. مديني طيبه کي ڇڏي ٿو پيو. ورجب المرجب جو مهينو آ. سائين مڪي شريف ڏانهن روانا ٿيا آهن. جڏهن مڪي ۾ آيا ته مڪي وارن ڏاڍو سهڻو استقبال ڪيو. ٻڌندا هلجو. مختصر پر مسلسل صلاح منهنجي آقا تي پڙهندا هئا. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله واصحابه واهل بيته وبارك وسلم تسليما. وري شوق محبت سان درود. دوست جيئن جو مڪي جي شهر ۾ پهتا. الله جو گهر به مڪي ۾، حجر اسود مڪي ۾، مقام ابراهيم مڪي ۾، عرفات مڪه معظمه کي ويجهي، منيٰ مزدلفه مڪي کي قريب، صفا مروه مڪي پاڪ ۾، حطيم ۽ ميزاب رحمت مڪي ۾، هي سڀئي رحمتون مڪه معظمه ۾ آهن، پر خدا جو قسم آ جيڪا مديني جي لذت آ سا سڀني کان نرالي آ. مديني شريف ۾ جيڪو رهي. ۽ ڏسي محبت سان تنهن کي پتو پوندو ته ڇا مديني جي حيثيت ۽ ڪيفيت آهي. امام سائين مڪي پاڪ ۾ آ پر مدينو وسري ئي ڪونه. نبي سائين جي ذات آ برڪاتي مزار پر انوار وسري ئي ڪانه. مد مڪي وارا خدمتون ٿا ڪن، هر ڪجهه پيشڪش ٿا ڪن ڪي برا سائين جيئن توهان فرمايو چين ٺيڪ آ اسان حاضر آهيون. اڃا سائين مڪي ۾ پهتو آ ته هوڏانهن ڪوفي وارن جا خط شروع ٿي ٿا وڃن. خط وٺيو ڇا لاء ڏنو؟ ڀٽائي سائين رحمت الله عليه فرمايو ٿو ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، يعني الله جي واسطي اچ. ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، ته اسين تابع تنهنجا تون اسان جو شاهه، هيڪر هيڏي آ ته تخت تاج تنهنجي. خط وارو وار ٿا ڪن. 1100 جي لڳ ڀڳ خط آيا، 1100. امام سائين خط پڙهندو رکندو وڃي. نيٺ هڪڙو خط آيو، ان ۾ لکيو ته سائين اوهان اچو، حق جا اڳواڻ آهيو، امام آهيو، رهبر آهيو، اچو ته ٺيڪ آ، ورنه ته قيامت جي ميدان ۾ اسان توهان جي مٿان فرياد ڪنداسين. اسين وارن جو ڇا حال آ، ان کان بعد مان اچان. امام مسلم سائين فرمايو ته ادا هي ته ڪوفو آ، پر جي تون فرمائين ته مان بحرن ۾ گهڙي پوان. ڪهڙي وڏي ڳالهه آ تنهنجي اڳيان، حڪم ڪر. پر هڪڙي اجازت ڏي. ڪهڙي؟ مان پنهنجي دل ۾ گهران لا پاڻ سان ٻه ٻچڙا ننڍا وٺي وڃان. اولاد آ، دل جي وندر ٿي پوندي، ورونهه ٿي پوندي. ٻه ٻچا پاڻ سان ٿو وٺي، هڪ 8 سالن جو آ، ٻيو 6 سالن جو آ. هڪ جو نالو عون آ، ٻئي جو نالو محمد. ان رات آ، هڪ جو نالو ابراهيم آ، ٻئي جو نالو محمد آ. ٻئي ۾ ٻچڙا پاڻ سان وٺي ٿو پيو. مديني طيبه جي رستي کان پرندو ڪوفي ۾ آيو. آيو ته ڪنهن کي گڏ ٿيا، قربان وڃان، قربان وڃان، صدقي وڃان، مرحبا، اهلن سهلن، وٺوڙا لاء ڏنائون. هڪڙي ڏينهن ۾ تقريبن 40,000 ڪوفي دست بيعت ٿيا. سائين سوچيو ته منهنجي جو هيتري بيعت ڪئي اٿن ته امام حسين پاڻ ايندو پوء ته الائي ڇا ٿيندو. يڪدم خط ٿو لکي حضرت امام حسين سهڻي ڏانهن، ادا هلي آ، تنهنجي ڏاڍي محبت ۽ توسان ڏاڍو پيار، تون اچ. خط روانو ٿيو ۽ پوئتي چڪر ڦريو. يزيد پنهنجي طرفان عبيد الله بن زياد ظالم کي گورنر ڪري ڪوفي جي شهر جو موڪليو ۽ ان کي سخت آرڊر ڏنائين ته ڪنهن به قيمت ۾ امام حسين کي ڪوفي ۾ اچڻ نه ڏي ۽ جيڪي ڪوفي ۾ امام جا حامي آهن، ساٿي آهن يا وفادار آهن، تن جا سر قلم ڪر. گورنر آيو، ڏٺائين، جاچ ڪيائين، خبر پئي ته هيترا ماڻهو بي اڇا آهن. هن دل ۾ سوچيو ته هاڻي ڇا ڪيان؟ جيڪي به ڪوفي جا مير ها، باس انسان ها، سڀئي گهرايائين. انهن سڀني کي جيل ۾ رکڻو آهيان، مقابلي يا ٽڪر ۾ بيهڻ جهڙو آهيان. هي ٻئي ٻچا ڪاڏي ڪيان؟ جنهن کي چئي سو قبول نه ڪري. جنهن کي چئي سو قبول نه ڪري. ڇا ڪري؟ قاضي شريح مديني طيبه ۾ حاضري ڏيندو هو. اهل بيت سان جو واسطو ۽ تعلق هو. انهي جو ڪوفي ۾ گهر هو. حضرت علي سائين جي وقت ۾ به قاضي ٿي رهيو هو. امام ان جي دروازي تي آيو، دروازي کي ڌڪ هنيائين، قاضي صاحب! ڇا آهي سائين؟ مان پنهنجو سر نه پر هي ٻئي ٻچا ننڍا تو وٽ امانت ڇڏيان قبول ڪندين؟ قبلا سائين توهان منهنجي گهر اچو ته مان ڪيئن انڪار ڪيان؟ ڀلي مون وٽ رهن. ٻچڙا ته رهيا پر ٻچڙا به ته مصطفيٰ جي گهراڻي جا ٿيا نه هوشيار، دانا، عقلمند. امام مسلم نڪتو جنهن رستي ۾ اچي ته ناڪابندي، جيڏانهن وڃي ته پوليس بيٺي آ، سپاهي بيٺا آهن، فوجي بيٺا آهن، سڀ ڪو هن جي گرفتاري لاء سوچي رهيو آ. سائين سوچيو ته ڪنهن وٽ مهمان. ڦرندي ڦرندي هڪ گهر جي دروازي کي ڌڪ هنيائين، اندران هڪ ڪراڙي عورت نڪتي، پڇيائين ابا ڪير آن؟ فرمايائين امان ڪير کي ڇڏ پاڻي هجي ته مون کي پيار. ابا ٻڌاء ڪير آن؟ اما مان مديني جو مسافر آهيان پاڻي پيار. پر نالو ڇا اٿئي؟ اما مان مسلم بن عقيل آهيان. چيسين مان قربان وڃان منهنجي گهر لڙي هل. مان تنهنجي دشمن آهيان مخالف نه آهيان. مان قرآني ضعيف مون کي قدر آ ته مصطفيٰ جي ٻچڙن جو شان ڇا آهي. لڙي هل، لڙي کان اچان، اندر پاڻي ٿي پياري، خدمت ٿي ڪري، ادب احترام ٿي بجا آڻي. هيء ڪراڙي ته نيڪو ڪار آ، پر هن جو پٽ آ نوجوان، وڏو نڀاڳو ذليل بي حيا. ان کي جو خبر پئي، سڌو يزيدي سپاهن وٽ پهتو آ، فوجي سپاهي وٺي ۽ امام سائين جي رهڻ واري جاء جو گهيرو ٿو ڪرائي. سائين کي خبر پئي، پاڻ مقابلي لاء ٻاهر نڪتا، اتان به تير شروع ٿيا، هتان به شروع ٿيا. آهي ته اڪيلو، پر شينهن آخر شينهن آ. اچي جو تير وسائين، يزيدي ٿڪجي پيا، تجويزون سوچڻ لڳا، تدبيرون هلائڻ لڳا. امام سائين کي اڃ لڳي آ، ڪراڙي کي سڏي ٿو، امان پاڻي جو گلاس کڻي آ. اها پاڻي جو گلاس کڻي آئي آ، اڃا وات تي رکي ٿو. يزيدين سوچيو ته جي پاڻي پي ورتائين ته پوء ملهه ڏيندو ئي ڪونه ڪو. ۽ پري کان پٿر ٿا هڻن. پٿر امام صاحب جي چپ تي لڳو آ، چپ ٽڪجي ٿو پئي، رت سان اهو گلاس پاڻيء جو ڀرجي ويو. وري ٻيو پاڻي پيئڻ، وري ڌڪ لڳو آ، وري رت آيو آ. فرمايس، اما! هي دنيا جو پاڻي مون کي نصيب ڪونهي ڪو، پاڻي محمد عربي حوض ڪوثر پياريندو. بس تون هاڻي تڪليف نه ڪر. چوڻ لڳا، سائين! اسان توهان سان وڙهڻ نٿا گهرون. تجويز. ڀلا، جي اسان جي مرضي آ ته اسان سان گڏجي هل. ابن زياد گورنر آ، اختيار وارو آ، ان سان هي ڳالهه ٻولهه ڪر، اسان کي مارڻ مان ڪجهه ڪونه وڻندو، صرف ڳالهه ٻولهه ڪر. ٺهي ويو، ٺيڪ آ، نه ته پوء توهان کي ڇڏي ڏيندو. سائين فرمايو، هلو. آيا. ابن زياد پڇيو امام حسين کان، امام صاحب، بيعت ڪندين يزيد لاء؟ ڪٿي ڏسو ٿا ڇا مسلم ۽ ڇا بيعت. چي بيعت ڪر وقت جو حاڪم آ، چي ٿوري انڌا توکي خبر ناهي ڪيا حاڪم دنيا ڪا تو احساس ڪرون مين. وقت جي حاڪم جو مان احساس ڪيان ۽ محمد عربي جي ٻچڙن جو احساس نه ڪيان. خالي پيدا نه ٿو ٿئي مان بيعت ڪيان، جي بيعت نه ڪندي ته سر توهان سان گل آ. اها ڪهڙي وڏي ڳالهه آ، اصل عاشقن جو سرن سان گهڻو ڪم، سڀ سرن کان اڳرو سندو دوسان دم، هي هڏو ۽ چم گهريو محب محمد تان. الله. محبت جو ميدان هوندو ئي اهڙو آ. رهڻ ٿو محبت جي ميدان ۾، ڪڏي پئو ڪاهي ڇڏ تون سانگو سر جو لاهوتي لاهي، عشق نانگ آهي ٿي خبر کاڌن کي پوي. امام سائين بيعت کان انڪار ڪيو، وٺي آيا مٿي جڳهه جي ڇت تي، حضرت امام مسلم کي اتي شهيد ٿا ڪن. شهيد ڪرڻ کان بعد جسم پاڪ کي پيرن کان وٺي جڳهه جي مٿان هيٺ سٽين ٿا. سر مبارڪ کي نيزي جي چوٽي ۾ ڦاسائي دروازي تي ٽنگين ٿا. اعلان ٿي ڪيو ڪوفي وارو، جيڪو به يزيدي بيعت کي ڇڏيندو، حسيني حمايت ڪندو، تنهن کي هيء سزا ملندي. امام صاحب ته شهيد ٿي ويو، پر رات جو ٽائيم آ، قاضي شريح کي خبر پئي آ، انتظار ۾ آ، ڄڻ سج اڀريو آ، ڄڻ امام صاحب جي ٻنهي ٻچن کي سڏي ٿو، پٽ هيڏانهن اچو. آيا آهن، ڀاڪر ٿو پائين، مٿي تي هٿ ٿو لائين، چميون ٿو ڏين، ته نهاري چون ٿا، ڏاڏا، او قاضي شريح قرآن آ، ڪر خبر، اڄ اسان سان اهڙو سلوڪ ٿو ڪرين جهڙو يتيمن سان ڪبو آ، سچي ڳالهه ڪر ٿي يتيم ته ڪونه ٿي آ. ابا، ڪيئن ٿا پڇو؟ او چاچا، اسان جي مٿي تي هٿ ٿو گهمائين، اسان کي پڪ ٿي وئي آ ته شايد بابو مسلم شهيد ٿي ويو آ، قربان ٿي ويو آ، نه ته هيترا ڏينهن گذريا ڪڏهن مٿي تي هٿ ڪونه هنئي، چمي ڪانه هنئي، اڄ اسان جي مٿان يتيم واري شفقت جو ٿو ڪرين، سچي ڳالهه ڪر. چيس، پٽ ڳالهه ڪهڙي ڪيان، توهان واقعي يتيم ٿي ويا آهيو، هاڻي توهان جي جات پئي ٿي هلي، توهان جي پٺيان آهن، منهنجي مرضي آ ته رات جي ٽائيم ۾ توهان کي روانو ڪري ڇڏيان. ڪوفي جي شهر کي ڇڏي مديني ڏانهن هليا وڃو. ڪنهن سان وينداسين؟ مديني ڏانهن قافلو ويندو، ان سان توهان گڏيا وڃجو. صبح جو پنهنجي پٽ کي سيد اسد نالي پٽ اسد، جي بابا، هي ٻئي ٻچڙا پاڻ سان وٺي وڃجان، مديني جيڪو قافلو وڃي انهي قافلي سان گڏي روانا ڪري ڇڏجان. شام جو اسد ٻنهي کي سڏيو، آيا. قافلي واري جاء تي پهتا ته قافلو اڳ ۾ ئي روانو ٿي چڪو. پري کان ڏسڻ ۾ آيو پئي. ٻنهي شهزادن کي فرمايائين ته ڊوڙو، قافلي کي پهتو. ڊوڙيا ته صحيح پر اٺن کي ڪٿان پهچن. هڪڙو آڳاهه ۽ ٻيو مقدر به ڪونه پيو ڇڏي. هلندي هلندي ٿڪي ٿا پون، سج لهي ويو آ، اڃا ساڳي ڪوفي جي شهر ۾ پيا ٿا ڦرن. ڦرندي ڦرندي هڪ نهر جي ڪناري تي آيا آهن. ٻئي ٻچڙا ڏسن ته سبحان الله نهر پئي ٿي وهي. هاڻي ويهون ڪاٿي، ٽڪون ڪاٿي. نهر جي ڪناري تي هڪڙو وڻ آ پراڻو، ان جي پلاندن کي پري کڻي ٽاريون پري ڪري اندر گهسي ويا آهن. اندر ٿوري جاء هموار ڪري ليٽي ٿا پون. ننڍڙو ڀاء روئي ٿو، وڏو پڇي ٿو دلبر ڇا جي لاء ٿو روئين؟ لڳا پيرن ۾ ايترا ته ڪنڊا لڳا آهن جو پير کپن ڪونه ٿا، هلي نٿو سگهان. اڄ يادگيري پئي آ ته امڙ ته ڪانهي ڪا پر رڳي بابو هجان ته به منهنجي پيرن مان ڪنڊا ڪڍي وٺي. انڌيري رات، ڪير پيرن مان ڪنڊا ڪڍي؟ ڏس دلبر ڀاء سج اڀرندو پوء مان ڪڍندومانء، پر هٿن سان نه نڪتا ته چڪن سان ڪنڊا ٻاهر ڪندوس. ليٽن ٿا، آرام ناهي، ٿڪل ٽٽل، پير ڦٽي ويا. ڪوفي جي شهر جي هڪڙي عورت گهر تان پاڻي ڀرڻ آئي، اچي نهاريو، سبحان الله، وڻ ۾ اندر نور پيو ٻري. سائين مصطفيٰ جا ٻچڙا به ته نور هن. مولانا احمد رضا خان صاحب بريلوي رحمة الله عليه فرمايو، فرمائي ٿو، تيري نسل پاڪ سي هي بچا بچا نور ڪا، تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. نبي سائين جي ذات بابرڪات جي گهراڻي مٿان خصوصي مهرباني آ. اها عورت اندر لنگهي آئي، وڻ جا پلاند پري ڪري اندر ڏسي ته ٻه ٻچڙا ستا پيا آهن. جاڳائين ٿي، پٽ ڪير آيو؟ وري ڇرڪ ڀري ٿا ته مان ڏي خبر ڇا مقصد تنهنجو آ؟ پٽ مان توهان جي دشمن کان ها سچي ڳالهه ڪيو جو ڪوڙ ته لڳندو ئي ڪونه ڪو، اسين امام حسين جا ٻئي شهزادا آهيون. دل ڦٽو ٿي ڪري ٻنهي ٻچن کي پاڻ سان کڻي گهر آئي. ڏاڍي خدمت ڪيائين. ڪنڊڙا پيرن مان ڪڍيائين، تيل مکيائين، آرام ڪرايائين. وري شام جو ٽائيم ٿيو آ. انهي گهر جو وڏو جيڪو وڏو ظالم ۽ سرڪش عنيد هو، آيو. پڇيس ڪاڏي وئين سڄو ڏينهن؟ چي مسلم جا پٽ پئي ٿي ڳوليم پر لڌا ڪونه، هاڻي لاچار ٿي خالي موٽي آيس. سمجهو ته هي وڏو ظالم آ. جنهن گهر ۾ ٻئي ٻچا ويهاريا هيائون، انهي گهر جي ٻاهران تالو ٿا لڳائين. آهي عورت پر نيڪوڪار، انهي کي سمجهائي ٿي پنهنجي مڙس کي ته انڌو نه ٿي، نبي سائين جي ذات بابرڪات جي ٻچن کي ايذاء نه، جي ايذائيندي ته شفاعت ۽ اميد ڪهڙي ٿو رکي. انهن وڏو مون کي انعام ملندو، توکي ڪهڙي خبر آهي. مڙئي ئي نٿو، پر هو ٻئي ٻچا جو ستا پيا ها. وري عورت آئي آ، پاسو ڏئي اچي نهاري ته ابا جاڳو ته ڪونه ٿا، امان ڇو ننڊ نٿا ڪيو؟ ابا ننڊ ڪيو، امان ننڊ ڪيئن ڪيون؟ ننڊ اچي ئي ڪانه ٿي پئي. ڪالهه تازو اسان جي گهر ۾ قضيو ٿيو آ، بابا سائين شهيد ٿيو آ، اسان کي ڳڻتي ٿي پئي آ ته لاش الا اس ۾ آ، الا ڇانو ۾ آ، الا پاسي تي آ، الا ڪنهن ڪني جاء تي ڪل آ، دفن ڪيو اٿن يا ڪونه ڪيو اٿن، ڪفن ڏنو اٿن يا نه ڏنو اٿن، انهي فڪر ۾ نڪي ٿي ننڊ اچي، نڪي ٿو آرام اچي. ڪجهه مهرباني ڪيو خاموش ٿيو، ڳالهائجو نه. ٻئي ڀائر وري ليٽن ٿا پيا. آڌي رات ٿي ته وري جاڳي پيا. وڏو ٿو ننڍي کي فرمائي ته ادا! خبر اٿئي هينئر مان خواب ڏٺو آ. ڪهڙو؟ هينئر مان خواب ۾ ڏٺو وڏي صحيح بارگاهه قدس ۾ آهيون. بابو مسلم پهتل آ. حضور پڇندا مسلم تون آهين پٽ ڇو ڪونه آندئي؟ بابي فرمايو ته قبلا مون کان پوء هي به جلدي پهچڻ وارا. اٿي ته ڀاڪر پايون. اسان ۽ تنهنجو به موت ڄاڻ بيٺو آ. هي جو پاڻ ۾ ڳالهيون ڪرڻ لڳا. اهو آواز ان ظالم شخص جي ڪن تي پهتو. پڇيائين ته ڪير آهن؟ بي بي صاحبه فرمايو ته ٻاهرين ڪنهن پاڙي واري جو آواز آ. نه اهو ڪير آ؟ تالي کي ڀڃي اندر لنگهي آيو. ٻئي شهزادا جنهن جو ستا پيا ها. سفر ۾ وار وڏا ٿي ويا ها. ٻنهي کي وارن کان ٿو وٺي. ٻنهي کي وارن کان وٺي گهلي هيٺ ٿو لاهي. رٿي جي بجاء ٻنهي جي منهن کي وارن ۾ ٿو ٻڌي. ان جي وارن کي هوڏانهن ٿو ڇڪي، ان جي وارن کي هوڏانهن ٿو ڇڪي. ٻئي چون ٿا هو انڌا ظالم نه ٿي، ڪيون فاطمه زهرا کو رلاتا هي ڪفن ۾، اري دو ڦول تو رهني the Muhammad ڪي چمن ۾. اسان جي مارڻ مان ڇا ورندي، اسان جي ايذائڻ مان ڇا ورندي، اسان جي تڪليفن صدمن جا منا ڇا حاصل ٿيندي؟ او ظالم تو حيات اسان ڪهڙو گناهه ڪيو آ، توکي شرم ڪونه ٿو ٿئي، هن اسان جي ڳجهن ايذاء جي ڪري خاتون جنت کي مزار ۾ ڏک ٿيندي. پر شقي هو، بدبخت هو، بدنصيب هو، مڙئي نه. ٻنهي کي ڳنڍيون ڏئي قابو ٿو ڪري، گهوڙي کي تيار ٿو ڪري، ٻنهي ٻچن کي وارن کان وٺي ۽ پاڻ سان گڏ ڀڄائڻ لڳو آ. گهوڙي سان هلي نه سگهيل، عورت جهلي ٿي ان کي ڌڪائين، پٽ جهلي ٿو ان کي ڌڪائين، غلام جهلي ٿو ان کي ڌڪائين، يا جيڪي به ويجها ڪونه پيا اچن پري پري بيٺا آهن، هي ٻنهي ٻچن کي وٺي نهر جي ڪناري تي آيو. نهر جي ڪناري تي تلوار کي ڇڪي مياڻ مان ٻاهر ٿو ڪڍي. وڏو چيس وري ڳالهه ٻڌ حارث، آهين ته وڏو ظالم، شقي، بدبخت، رحم ته تنهنجي دل ۾ آهي ڪونه. پر هڪ منٿ ٿو ڪيان خدا جي نالي منظور ڪر. ابا ڪهڙي منٿ آ ڳالهه ڪر، ڏسو ٻي ڪا منٿ ڪانهي ڪا. موت کان ته اسان کي مهڻو ڪونهي، عار ڪونهي، بچڻ جو سوال ئي پيدا ڪونه ٿو ٿئي. هڪڙي منٿ ٿو ڪيان، اول مون کي قربان ڪر ته مان پنهنجي ننڍڙي ڀاء جو خون اکين سان نه ڏسان، لاش تڙپندي نه ڏسان. ننڍو چيس نه خدا جي نالي اول مون کي قربان ڪجان، مون ۾ سهڻ جي طاقت آهي ئي ڪانه. وڏو چئي ته اول مان قربان ٿيان. ننڍو چئي ته اول مان قربان ٿيان. اها ڪشمڪش ٿي. ظالم تنگ ٿي ٻنهي ٻچڙن کي ڳلن تي لپاڙيون ٿو هڻي ۽ هڪ ڳالهه ڪيو، هڪڙو فيصلو ڏيو، چوندا فيصلو ٻيو سولو آ ڪهڙو، اسين ٻئي وضو ٿا ڪيون، ٻه رڪعتون نفل شڪر جو ٿا پڙهون، جڏهن سجدي ۾ وڃي مٿون تلوار وهائجان، ٻئي سجدي ۾ گڏ قربان ٿي وڃ. الله! چئي ٿو ابا توهان کي ڪهڙي خبر نماز ۽ سجدي جي توهين پنهنجا هٿن سر تان لنگهايو، ٻئي زبان کولي چون ٿا ته او چاچا! او توکي خبر ڪانهي ڪا ته اسان اهل بيت جو شان ڇا آهي. بولي ڪي خيمه هي مشهور همارا سر دينا عبادت ۾ هي دستور همارا. اسان جو قانون آ ڄمندا آهيون تڏهن سجدي ۾ جي قربان ٿيندا آهيون تڏهن الله جي دربار ۾ سجدي ڪندي قربان ٿيندا آهيون. ٻئي ٻچڙا به شهيد. سريون هٿن تي ٿو کڻي، گهوڙي کي ڊوڙائيندو ابن زياد جي درگاهه، دربار، ۾ آيو. پڇيس ته ڪير آندا اٿئي؟ چيائين مسلم جا پٽ. چيائين انڌا توکي ڪنهن چيو ته ڪوڙي آ؟ توکي ڪنهن چيو ته ڪوڙي آ؟ جي مان ٿي ڏيان توکي انعام ڏيان ها. ٻئي ٻچا يزيد ڏي موڪليان ها پوء جيڪو هو فيصلو ڪري ها. تون ناحق جو هن ٻچن کي قتل ڪيو آهي، توکي به قتل ٿا ڪيون. جلاد کي سڏي ٿو هن. ظالم کي وٺ، جنهن جاء تي ٻچن کي شهيد ڪيو اتي هن جي سري اڏا. جلال گهليندو ٿو اچيس، مٿڪون موچڙا چنبا هڻندو ٿو اچيس، انهي ساڳي جاء تي وٺي آيو اٿس، تلوار ڪڍي مٿان ورائيس ٿو، منڍيء کي ٽڪرا ٽڪرا ٿو ڪريس، کڏ کڻي پورين ٿا ٿا، تاريخ شاهد آ ته زمين اڇلائي ٿي پئي، اهو لاش ڪتي جي مون کي کپي ئي ڪونه، هن کي ٻاهر ڪڍ.